بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اس پہ لاکھوں درود، اس پہ لاکھوں سلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میݙے پیارے بھراوو، اڄ اساں تہاݙی مجلس اچ خاکسار پروفیسر عبدالباسط تے میݙے نال تشریف رکھدن عبدالماجد خان صاحب امجد۔ حاضر خدمت ہیں سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے موضوع تے گفتگو واسطے۔ تے اڄ ساݙا ٹاپک، عنوان اے ہے کہ آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دا جود و سخا، انفاق فی سبیل اللہ۔ میݙے بھراوو، گفتگو ٹورݨ کنے پہلے میں اے مناسب سمجھساں کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی ابتدائی زندگی، بلکہ اوں کنے وی پہلے شیر خوارگی دی زندگی کنے اساں سٹارٹ کروں، ݙیکھوں کہ اے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھا سب کنے دنیا دا وݙا ݙیوݨ والا ہا، سخی ہا، کیا اے یکدم تبدیلی آئی ہے جیڑھی اللہ تعالیٰ نے بعد اچ نبوت عطا فرمائی ہے اوندے بعد، یا شروع کنے فطرتاً ایویں ہن؟ سبحان اللہ۔ تاں میݙے پیارے بھراوو، تساں ݙیہدے ہو کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، تہاکوں پتہ ہے، حضرت بی بی حلیمہ سعدیہ کولوں کھیر واسطے جیویں دستور آ بھیڄے ڳئے ہن پرورش، انہاں دا وی اے بیان ہے کہ جب اے کھیر پیندے ہن، صرف اپݨے حصے دا پیندے ہن، بلکہ او وی بچا ݙیندے ہن۔ بعض اوقات جیڑھے مترائے بھرا جیڑھے بعد نال والے پلݨ والے ہوندے ہن، کھیر پیوݨ والے، انہاں تک وی حصہ چھوڑ سڳدے ہن، ٻئے دا حصہ نہ گھندے کݙہیں وی۔ اور اوندے بعد اساں بچپن ݙیہدے ہیں، تاں پتہ ہے بچپن ابو طالب جیڑھے چچا ہن، انہاں دے گھر ہی انہاں دی پرورش تھئی ہے، کیونکہ ابا جان فوت تھی ڳئے ہن پہلے ہی۔ اتھاں جیویں چھوٹے چھوٹے ٻئے ٻال وی ہن انہاں دے، رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سوتر سمجھ گھنو، ہݨ تاں او بھرا ہی ہن، ہکے گھر اچ پلدے ہن۔ جیویں چھوٹے چھوٹے ٻال تساں آپ ݙیہدے ہو، بھڑدے پئے رہندن روٹی ٹکر تے، اماں میکوں ݙے پہلے ٹکر، اماں میکوں ݙے، ٻئے دا چھکی پئن، ٻئے دا چھکی پئن۔ لیکن اتھاں اے نمونہ ہی مختلف ہا۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا شروع کنے طبیعت ہی مختلف ہئی سارے کولوں، کہ جیڑھا کوئی ٹکر مل ونڄے آرام نال پرسکون طریقے نال ہک پاسے ہٹ کے ٻہہ کے کھاندے ہن۔ کݙہیں اے ضد نہ کیتی کہ میکوں زیادہ ݙتا ونڄے، میکوں انہاں دا چھک کرائیں ݙتا ونڄے، بلکہ اپݨا ٹکر وی ݙیوݨ کوں ہر ویلے تیار ہوندے ہن۔ سبحان اللہ۔ اوندے بعد میݙے بھراوو، تساں ݙیہدے ہو، چھرکی دا دور آندے، جوانی دا دور آندے۔ اے نوٹ کریندے ونڄے جو نبوت کنے میں پہلے دا ڳالھیں تہاکوں ݙسیندا ٻیٹھاں۔ بالکل۔ اوندے وچ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہک ایجھے معاہدے وچ جیندا مطلب، جیندی غرض، جیندا مقصد وی ایہو ہا کہ غریبیں دی مدد کیتی ونڄے، اوکوں حق ݙیوایا ونڄے، ظالمیں کنے چھڑوا کرائیں۔ اور رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بعد وچ وی ایں معاہدے تے فخر کریندے رہ ویندے ہن، یعنی عاجزی انکساری نال، کہ شکر ہے میکوں وی اوں معاہدے وچ جیندا ناں حلف الفضول ہا، شامل کیتا ہا وی اللہ سئیاں۔ اور اوندے بعد 25 سال، 25.5 سال آکھو عمر جیلے ویلے پہنچدن، تجارت دا کاروبار کریندے ہن رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، اور انہاں دی جود و سخا، سخاوت اور نیک نامی، ایمانداری ساری دنیا وچ مشہور ہئی۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا جیڑھی مالدار خاتون ہن مکہ دی اوں ویلے، او انہاں کوں اپݨا ایں سمجھو ہک قسم دا جیویں منیجر رکھیندے، ایں رکھیو نے کہ ٻاہر دے ملکیں وچ ونڄو، تساں میݙی اے تجارت کرو، ویچ آؤ، جیڑھا نفع ہووے میکوں آن ݙیو۔ اوندے وچ وی جیڑھے نال ٻئے ساتھی ہوندے ہن، یعنی صرف کلھے تاں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تاں اٹھ گھن کے نہ ویندے ہن ٻاہر، ظاہر ہے انہاں دے نال جتھ ہوسی، ٻئے ہوسن، کارواں قافلے دی صورت وچ ویندے ہوسن، اور او سارے اے ݙسیندن کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کتھائیں ایں معاملے وچ خدا نہ خواستہ اساں کوئی کنجوسی دا اظہار اے کدی نہیں ݙٹھا۔ کوڑ پلال، کوڑ پلال کتھائیں نہیں ݙٹھا۔ کتھائیں نہیں ݙٹھا۔ کوڑ پلال ہووے یا کتھائیں بخل دی آ ڳئی ہووے، کتھائیں نہیں سے ݙٹھا۔ ہݨ اڳوں ٹردے ہیں، شادی تھی ڳئی ہے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا نال۔ میں تہاݙی ڳالھ ٹکیندا پیاں، عمرہ کتنی ہئی اوں ویلے حضرت رسول پاک دی؟ 25 سال۔ 25، 26 سال عمرہ۔ 25، 26 سال دے لڳ بھڳ، میں پہلے عرض کیتے، 25.5 سال تساں آکھ گھنو۔ جی، جی، جی۔ ہݨ شادی تھی ویندی ہے اور ایں دوران ݙیکھو ہݨ انہاں دا اعتماد خاوند تے بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دا کہ او آہدے نے میݙا مال، میݙا ترکہ، میݙے اوں ویلے جیڑھے غلام رکھیندے ہن، نوکر رکھیندے ہن، اے وی تہاݙی خدمت وچ پیش ہن۔ اور اڳوں ݙیکھو رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اسوہ حسنہ کہ او آہدن ٹھیک ہے، اگر میکوں ݙیندے پئے ہو تاں میں اے مال اللہ دی راہ وچ خرچ کرنا، تقسیم کرنا، اور اے جیڑھے غلام ہن، نوکر ہن، میں انہیں کوں آزاد کرنا۔ اور چنانچہ انہیں اف تائیں وی نہیں کیتی، بلکہ انہیں انہیں دے نال ہاں وچ ہاں ملائی ہے، حامی بھری ہے کہ ٹھیک ہے، تساں اے کریندے ہو۔ اور انہیں بعد ݙیکھو جݙاں وحی نازل تھئی ہے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے، جیڑھے کمبے ہوئے، حضرت بی بی خدیجہ اپݨی بیگم صاحبہ کولوں تشریف گھن آندن، اوکوں حال ݙسیندن۔ اور انہیں دی پہلی گواہی، جیویں میں پہلے وی عرض کر چکا ہاں کہ گھر کولوں آوے رڄی تے ٻاہروں آوے کڄی۔ انہیں دی پہلی گواہی وی ایہا ہئی کہ اے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، تساں تاں غریباں دی مدد کرݨ والے ہو، انہاں دے بوجھ اٹھاوݨ والے ہو، انہاں دے تے سارے دی اقربا، یتامیٰ، رشتہ دار، سارے دے نال پیار رکھݨ والے ہو۔ لہذا تہاکوں اللہ ضائع نہ کریسی۔ یعنی مطلب آکھݨ دا اے ہے کہ انہیں وی پہلے سب کولوں گواہی ایہا ݙتی ہے کہ تساں تاں غریباں دی مدد کرݨ والے ہو، انہاں دی سخاوت، جود، انہاں نال پیسہ خرچ کر کر انہاں کوں کرݨ والے ہو۔ میݙے بھراؤ، ہݨ تساں ایں سمجھو کہ نبوت وچ اے وݙا بار ہک اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ݙے ݙتے۔ یعنی ہݨ ݙوجھے معنی مکلف ٹھہرائے ڳئے ہن آپ۔ ہݨ ڈیوٹی ہئی، ذمہ داری ہئی۔ ہݨ اے ݙیکھو کہ ڈیوٹی کتنا تک نبھائی نے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ قرآن مجید سورہ بقرہ وچ آندے، ومما رزقناہم ینفقون۔ یعنی مومنین دی صفت ݙسائی اللہ تعالیٰ نے کہ او اللہ تعالیٰ دا ݙتا ہویا ہی مال اللہ تعالیٰ دی راہ وچ خرچ کرن۔ اور ݙوجھی جا تے سورہ بقرہ وچ وی آندے کہ سب کولوں بہترین مال وی ایہو ہوندے جیڑھا اللہ تعالیٰ دی راہ وچ خرچ کیتا ونڄے۔ ایویں سورہ محمد وچ اللہ سئیں قرآن مجید وچ آہدے کہ خدا دی راہ وچ تساں سݙیندے ونڄو، اور جیڑھا آسی ٹھیک، جیڑھا نہیں آندا اللہ تعالیٰ اوندی جا تے ݙوجھی قوم گھن آسی، اور او تہاݙے جہیں نہ ہوسی، یعنی جیڑھے تساں بخل کریندے ہو، خرچ نہیں کریندے۔ اور ہیں جا دے اتے اڳوں چل کرائیں ہک انذار وی ہے، تنبیہ وی ہے، چتاوݨی وی ہے کہ اگر اللہ تعالیٰ دی راہ وچ خرچ نہ کریسو تو تساں ہلاک تھی ویسو۔ یعنی اے تاں اے پس منظر ہے جیندے وچ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اساں ݙیہدے ہیں جود و سخا کیویں ٹردے۔ اور ہک ڳالھ میں ولا اے وی مزید ݙسیندا ونڄاں کہ تساں دنیا دے مشہور قصے سݨے ہوئے ہوسن، حاتم طائی دے قصے کہ کتنی جود و سخاوت وچ وݙے ہن، من گھدا ہن اور ہن وی سہی واقعی۔ لیکن کݙہیں ایجھا سخی وی تساں ݙیکھسو، ݙٹھے وے کݙہیں کہ جیڑھا منہ دا گراں تے چھک کے ہر کوئی ݙیندے، لیکن منہ دے گراں ہووے وی نہ، او ݙوجھے کنے منگ کریں، قرض چا کریں، او ݙیندا پیا ہووے۔ سبحان اللہ۔ کݙہیں ایجھا سخی وی تساں ݙٹھا ہوسی کہ زندگی دے جان دے لالے پئے ہوون، جان دے دشمن اڳوں آئے کھڑے ہوون، انہیں دی فیاضی اتھاں وی نہ رکی ہووے۔ او جود و سخا اتھاں ہی نہ رکیا ہووے۔ انہاں کوں وی اݨ ڳݨت ݙتے نے، ٻک بھر بھر ݙتے نے، ونڄو تساں گھنو، جتنا رڄو رڄو۔ اور کݙہیں ایجھی وی فیاضی یا سخاوت، جود و سخا ݙٹھے وے کݙہیں کہ قیدی بݨ کرائیں او آئے کھڑے ہوون، یعنی جانی دشمن، انہاں کوں وی بخش ݙتا ہوندے۔ یعنی ݙوجھے معنی وچ اپݨی زندگی تائیں وی او ایں راہ دے اتے قربان کرݨ واسطے تیار ودے ہوون۔ ایں ڳالھ مہاڑ کوں اڳوں ٹورݨ واسطے میں ہݨ تکلیف ݙیساں اپݨے وݙے محترم بھائی عبدالماجد خان صاحب امجد کوں کہ او ڳالھ مہاڑ کوں اڳوں ٹورن۔ بسم اللہ سائیں۔ جزاک اللہ احسن الجزا۔ اللہ تعالیٰ تہاکوں جزا ݙیوے۔ اساں بھراویں کوں ݙاڈھی تفصیل نال آپ نے ݙسائے کہ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جود و سخا ݙو حصیں وݙیں تے ونڈیج سڳدی ہے۔ ہک حصہ جیویں محترم پروفیسر صاحب ݙسائے کہ او نبوت کولوں پہلے دا ہا، ݙوجھا حصہ آپ دی نبوت دی ذمہ داری دے بعد دا ہے۔ اللہ دے فضل نال اساں ݙوہائیں حصیں دے وچ نہایت شاندار نمونے ݙیہدے ہیں۔ صرف اے نہیں کہ قرآن شریف دے وچ جیڑھے احکامات آئے کھڑن، او آپ صرف ٻئے تائیں پچیندے رہ ڳئن۔ نہ، پہلے خود اوندے تے عمل کر کے ݙکھیندے ہن، پچھیں اپݨے منݨ والیں کوں اے ہدایت ݙیندے ہن جو او ایں ڳالھ کوں اڳوں تے ٹورن، اپݨے نسلیں اچ قائم رکھن اور ایں قربانی دے لطف کنوں خود وی سرشار تھیون، چس چاون، اپݨی اولاد کوں، اپݨے ویڑھے آلیں کوں، سکے سوہریں کوں وی ایندے وچ شامل کرن۔ ٹھیک۔ جیویں تساکوں ہݨے جناب پروفیسر صاحب نے ݙسائے کہ آپ نے سارا مال اللہ دی راہ اچ خرچ کر ݙتے، جیڑھا اوں زمانے وچ ملیے، جیڑھے عمر آپ دی 25، 25.5 سال ہے، جیویں ݙسایا ڳئے ساکوں۔ ایہ تاں او عمر ہے جیندے وچ آدمی دی خواہش ہے، فطرتاً خواہش ہے کہ میݙے کول پیسہ ہووے، مال ہووے، شو شاہ ہووے۔ شو شاہ ہووے، ٹراں پھراں، کچہریں ٻہاں، اٹھاں، جیویں مرضی آوے، جیکوں ݙیواں، جیکوں نہ ݙیواں، لوکیں اچ مشہور ہووے جو اے ہیوی پیسے آلا ویندا پئی۔ آپ دا معاملہ، آپ دا نمونہ، آپ دی سنت، اوں ویلے جیلے کہ آپ مکلف ہی کائنی، بالکل برعکس ہے۔ آپ سارے مال کوں اللہ تعالیٰ دے راہ اچ ونڈ ݙیندن۔ نمبر 2، جیرھے نوکر چاکر آپ کوں ملین حضرت خدیجہ دی طرفوں، جیویں ساکوں ݙسائے نے ہݨے، او وی آزاد کر ݙیندن کہ تساں آزاد ہو۔ اوں زمانے دے وچ اے نوکر جنہیں کوں غلام آکھیا ویندا ہا، دستور تے قاعدے دے مطابق ٻہوں وݙی جائیداد ہوندی ہئی۔ اے جائیداد مل گھن کے اویندی ہئی۔ باقاعدہ انسانیں دیاں منڈیاں لڳدے ہن، وکدے آندے ہن۔ جیویں حضرت زید۔ شاباش ہے، جیویں اڄ کل ٻکریاں بھیݙاں منڈی لڳدی ہے۔ اوں زمانے اے لوک ایویں آندے ہن۔ اے دستور چلدا پیا ہا، صرف عرب دا ہی دستور نہ ہا، بلکہ اوں زمانے دی معلوم دنیا ساری دا ایہو دستور تے ایہو طریقہ ٹردا ہا۔ اے ٻہوں وݙی دولت تے جائیداد ہوندی ہئی۔ آپ نے انہیں کوں آزاد کر ݙتے۔ اے دنیا پہلی دفعہ ݙیہدی پئی ہئی جو ایں وی تھی سڳدے جو اتنی محنت تے پورھیے نال گھدے ہوئے، زر خرید پیسے نال مل گھدے ہوئے بندے وی چھوڑ ݙیویندن اور کوئی چیز انہیں کول گھنیندی نہیں۔ گھنیندی نہیں، مفتی۔ اے او زمانہ ہے جیرھے ویلے آپ دی عمر 25، 25.5 سال ہے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ سچ آکھے نے، ٻال ٻدھݨے اچ سنڄاپدے۔ بالکل۔ اللہ تعالیٰ نے ذمہ داریاں اڳوں جول کے ݙتن، اساں ݙیکھسوں کہ کیجھے سوہݨے طریقے نال آپ نے انہیں ذمہ داریاں کوں نبھائے۔ پورا کیتا۔ کیوں جو ݙیکھݨ والے تاں ݙیہدے کھڑے ہن، یارا اساں ݙٹھے سے، اے جوان تاں 25 سال دی نوجوانی اچ وی اے کم کیتی کھڑا ہا، ہݨ کیویں نہ کریسی؟ صحیح۔ آپ دے اساں زمانہ نبوت دے بعد والے واقعات کوں ݙیکھوں، جیندے متعلق اے حدیثیں اچ کثرت نال ڳالھ ملدی ہے جو آپ تکھی اندھاری کنوں ہی ودھ کے ہن، مال ݙیوݨ ونڈݨ اچ۔ بالکل، خاص طور تے رمضان شریف دے رمضان شریف ہے تاں سئیں اݙردی اندھاری۔ صحیح۔ جیڑھی ہر شے میل کے ویندی ہے، جتھاں ریتلے علاقے ہن، ساݙے بھرا جیڑھے ٻنی دے علاقے تے رہندن، او چنڳی طرح تے ڄاݨدن جو اندھاری آندی ہے، ہر شے پور ݙیندی ہے۔ صحیح۔ اوں ویلے ریت دے ٹٻے دے ٹٻے چا کے ہک جا کنوں ٻی جا تے رکھ ݙیندی ہے۔ گویا کہ مثال کیجھی سوہݨی ݙتی ڳئی ہے جو آپ دی سخاوت رمضان دے ݙیہاڑیاں تاں خاص طور تے ایں ہوندی ہئی جیویں او اندھاری آ پوندی ہے، جیڑھی ٹٻے دے ٹٻے الٹا کے رکھ ݙیندی۔ ایویں مال ونڈیندے ویندے۔ مال ایویں ونڈیندے ویندے رہندے ہن۔ انہیں وچ اساں مختصر طور تے ایں چھوٹی کچہری دے وچ چند واقعے ݙیکھسوں، جیندے وچ اساکوں اے پتہ لڳسی کہ واقعی آپ ایں معاملے دے وچ وی عظیم الشان شہزادے ہن۔ صحیح، بالکل۔ پچھوں تے نہ ہن، ہوون کیویں ہا پچھوں تے؟ بالکل۔ اللہ تعالیٰ نے حضرت خاتم النبیین رحمت للعالمین دا لقب ݙتا ہوئے۔ بالکل۔ اے خطاب ݙتا ہوئے۔ صحیح۔ اے آپ دی شان بیان کیتی ڳئی ہے۔ آپ نے اپݨے آپ کوں اوں شان دے پورے دے پورا میچ تے، پیمانے تے ݙکھا ݙتے کہ میں ایں ہاں۔ ٹھیک، ٹھیک۔ پہلا پہلا واقعہ تاں اے ہے کہ حضور ساکوں ݙسݨ واسطے فرمیندن، ڳالھ سݨو، ہر بندے کوں ہک لوہے دا لباس پویندے۔ اچھا۔ مثال پئے ݙیندن۔ مثال سمجھیندے پئے۔ سمجھیندے پئے۔ ٹھیک۔ مارکا ہک لوہے دا لباس ملدے۔ ظاہر ہے لوہے دا لباس اوکھا کریندے۔ اوکھا ہوندے۔ اوکھا کریندے۔ ہݨ تہاݙے وچوں جیڑھا سخی ہوسی، او سخاوت دی وجہ کنے اے لوہے آلا لباس لہݨ شروع تھی ویسی۔ اچھا۔ جے جیں سخاوت کریندا آسی، لباس لہندا ویسی۔ یعنی گندگی فرض کرو یا تنگی ہے، جیڑھی شے سمجھو، او لہندی ویسی، آزاد تھیندی ویسی، انسانی جسم چھٹدا ویسی۔ اچھا۔ حتیٰ کہ آخر تے اوندے نہوں ہن جیڑھے، اتھاں وی جیڑھا لباس دا کوئی دستانے دا حصہ آیا کھڑے کجھ ہے، او وی لہہ ویسی۔ ݙوجھے مقابلے تے فرمائے نے کہ جیڑھا ٻیا بخیل بݨ ویسی، کنجوس بݨ ویسی، او پیسے کوں خرچ کرݨ واسطے تیار ہی نہ تھیسی، او لباس، اوہو لوہے آلا اوندے اتے کڑیندا تے کڑیندا ویسی۔ ہݨ آپ ݙیکھ گھنو۔ جکڑ ونجا بݨ ویسی۔ جکڑ ونجا کر ݙیسی اوکوں، نہ بچیسی اوندی کئی شے، آخر دے اتے اوکوں پیٹھی لاتھا ہوسی۔ ٹھیک، ٹھیک۔ اور او کجھ نہ بچسی۔ صحیح۔ ایجھی سوہݨی مثال ہے جیندی حد کائے نی۔ کیڑھا بندہ ہے او چاہندے جو میکوں لوہے آلا لباس اوکھا کرے تے میں ویڑھیا پیا رہ ونڄاں اوندے وچ۔ صحیح۔ جیویں ݙوجھی مثال جیندے خرچ کرݨ دے معاملے اچ ݙسائی ہے، او اے ہئی کہ اللہ سئیں تساں ایں راہ اچ، اللہ دے راہ اچ خرچ کریندے پئے ہو، تاں اڳلے جہان تہاکوں 700 گنا کر کے ݙیسی۔ سبحان اللہ، اے تاں قرآن شریف ݙسائے۔ ہاں۔ سٹے دی مثال ݙے کے وی بعض اوقات انہاں دی تشریح بڑا سوہݨا اے تساں پوائنٹ تے نکتہ ݙسائے۔ ݙوجھے الفاظ وچ۔ سبحان اللہ، اے فطری تے قدرتی ڳالھ ہے جو ہک بندہ کھیتی کوں ݙیکھے، ایجھی سوہݨی ساوی رڑھ کھڑی ہووے، اکھ دریز تاݨی او نظردی ہووے، اور او مالک کتنا خوش تھیا کھڑا ہووے۔ ولا اوکوں ݙسایا ونڄے کہ ادا بھراوا، ایکوں جیڑھا اے ہک بالی ہے، بیج ہے، اے بجارا ہے جیڑھا، اے سٹے چیسی۔ ہر سٹے دے وچ ولا 700 داݨے ہوسن۔ واہ۔ سبحان اللہ، اے جیڑھا ہک داݨا رہیندیں توں خانہ، کتنا انعام ملسی؟ اے جیڑھا انعام ملسی، شرط اے ہے جو توں اللہ دے راہ دے وچ خرچ کرݨ سکھ۔ بالکل۔ تہاکوں اے سارا کجھ نصیب تھیسی۔ میں ٻی تہاکوں ڳالھ ݙساں جو آپ ایں انفاق دی خاطر جیویں ساکوں پروفیسر صاحب نے ݙسائے کہ ݙیوݨ والے تاں دنیا وچ ٻہوں ہن، جیڑھا مال لاتھا ہوندے ہوندے وچوں چا ݙیندن۔ صحیح۔ آپ تاں او ہن جیڑھا اپݨے کولوں نہ ہوندے ہوئے وی ٻئے کوں ݙیوݨ تے تیار رہندے ہن۔ آپ قرضہ چا کرائیں۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ دے گھر دے منشی ہن۔ منشی ہن، اچھا۔ خرچہ پاݨی انہاں دے ذمے ہا۔ ٹھیک۔ او دکان ہی ݙٹھی کھڑے ہن۔ انتظام انہاں دے ذمے ہا۔ او دکان ݙٹھی کھڑے ہن۔ ہاں۔ انہیں سیٹھیں کوں ملیے کھڑے ہن، بھئی جیڑھی سودا چاوݨے، سبزی چاوݨی ہے، جو چاوݨے، بالکل۔ اتھوں چا کے تساں آئے کرو۔ او آپ ہی لکھو، او ہی لکھیسن۔ جے آپ ہی یاد کرو، او ہی یاد کریسن۔ صحیح ہے۔ اوندے بعد جیڑھے ویلے تہاݙے کولوں مال آسی، او انہیں نال حساب کتاب چکا کرائیں، او لکیر ݙیوا آسو، پھروا آسو، پھروا آسو۔ چنانچہ حضرت بلال ݙسیندن جو کئی دفعہ آپ نے ادھار چوا چوا کرائیں لوکیں دی امداد کیتی ہے۔ اچھا۔ بعد دے وچ او یہودی دکاندار آ ڳئے جو سئیں پیسہ ٻہوں تھی ڳئے، او کوئی ادائیگی تھیوے ہا۔ ظاہر ہے دکاندار ایں معاملے وچ ٻہوں سخت ہوندن۔ او ݙیہدن جو اے کھاتا ودھدا پئے، ادا ہݨ پیسے ݙیو تساں۔ حضرت بلال ایں حد تائیں مونجھے تھئن جو آکھے نے اے اوکھا کم ہے، میں کنے نہیں تھیندا، لوک میکوں اوکھا کریندن، لہذا میں تاں اتھوں ٹر ونڄاں۔ حضرت عمر جھیں عاشق صادق وی آکھیے کہ حضور ذرا ہتھ ہولا رکھو، ادھار چا کے تاں نہ ݙیو۔ جیڑھا کجھ ہے تاں ہے تاں او ݙیو۔ آپ نے ایں ڳالھ سݨ کرائیں تھوڑا جیہاں منہ کماݨا کیتے۔ مونجھے تھئن۔ مونجھے تھئن، منہ کماݨا کیتے۔ ٹھیک۔ ہک ٻیا صحابی ٻیٹھا تھیا، اوں دلجوئی دی خاطر تے حضور دے ہاں دی ڳالھ کوں سمجھیندے ہوئے آکھے جو حضور، اللہ دی راہ اچ ݙیوݨ تاں ہر ویلے چنڳا ہے۔ ݙٹھے نے تاں آپ دا چہرہ خوشی کنوں کھل اٹھے۔ اللہ ٻیا ݙیندا آسی۔ جو اللہ ݙیندا آسی انشاءاللہ، اوں آکھے۔ حضرت بلال کوں آکھے نے کہ انشاءاللہ پیسے آ ویسن، انہیں دا حساب لہا ݙیسوں۔ یہودی دکاندار کوں آکھے نے، ادا ناراض نہ تھی، تیکوں ہر شے مل ویسی۔ تے اے کیجݙا واقعہ ہے، ایکوں بظاہر غور کرو، گھر دے وچ اپݨے کھاوݨ دا کائنی، ادھار چوا کے ٻئے دی امداد پئے کریندن۔ اور حضرت بلال جئیں عاشق صادق کٹھے ہوئے بندے جیڑھے گھر دا انتظام چلیندن، اوہے وی پریشان تھئے کھڑن۔ مونجھے تھئے کھڑن، آہدن یار ایں کنوں تاں بہتر ہے جو میں اتھوں منہ کر ونڄاں۔ حضرت عمر جھیں وی اے مشورہ ݙیندن کہ حضور ہتھ ہولا رکھو۔ لیکن آپ اوں ڳالھ کوں سݨ کرائیں وی مونجھے تھیندن جو میکوں کیوں آہدے پئن جو اللہ دا اے حکم ہے کہ توں ݙتی آ تے ݙتی آ۔ سبحان اللہ۔ اور پچھے اللہ سئیں کیا اوندا نمونہ ݙتے کہ صبح اٹھدے ہوئے چار اٹھ آئے کھڑن۔ سبحان اللہ۔ راشن دے لݙے ہوئے، لباس، کپڑا لٹا، جیڑھا وی اوں دور دا ݙتے نے۔ اور رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں اٹھے، نہیں تشریف گھن ڳئے اپݨے گھر۔ مسجد، مسیت وچ رہ پئے رات کوں۔ صحیح ہے۔ جب تک اوں مال کوں تقسیم نہیں فرمایا۔ سبحان اللہ۔ مستحقین وچ، غربا وچ۔ سبحان اللہ۔ گھر تک نہیں ونڄݨا ہے۔ اللہم صل خود وی نہیں ونڄݨا۔ محمد و آل محمد۔ حضرت عائشہ آپ دی چہیتی بیگم ہن، گھر والی ہن، او بیان کرݨ والے ہن، جیندے متعلق رسول پاک نے خود فرمایا ہوئے اپݨی قوم کوں، اپݨی امت کوں، اپݨے منݨ والیاں کوں جو ادھا دین سکھݨے وے تاں عائشہ کولوں سکھو۔ ٹھیک۔ انہیں دی ڳالھ ایجݙی پکی، سچی، کھری ہے۔ او ݙسیندن جو کئی کئی ݙیہاڑے گھر اچ چولہے اچ بھا نہ ٻلدی ہئی۔ اچھا، کئی کئی مہینے تک سرو؟ کئی کئی مہینے تائیں بھا نہ ٻلدی ہئی۔ کہیں ویلے پنڈ دے داݨے کھا کرائیں، اتے پاݨی دا منگر پی کرائیں، ول ٻیٹھے ہیں۔ کہیں ویلے جو آ ڳئے، اوکوں بڑکائے سے چا، اٻالے سے چا، یا انہیں کوں کٹ سٹ کیتے سے چا۔ ہمسائے گوشت بھیڄ ݙتا بس۔ پیالے اچ پاݨی پی ٻیٹھے ہیں، یا کتھاؤں ستوں آ ڳئے، یا جیویں رواج ہا سکا گوشت آ ڳئے، یا تحفے دے طور تے کہیں گوشت بھجوائے۔ بھجوائے، بالکل۔ اساں او پکیندے ہاسے، اوکوں کھاندے ہاسے۔ تاں آپ دی بظاہر اے تنگی والی حالت ہے۔ لیکن ݙوجھی طرف کولو اے منظر وی سامݨے رہ ونڄے جو ایں حالت دے وچ وی آپ ہتھ سوڑا کہیں ݙیہاڑے نہیں کیتا۔ میں تہاݙی ڳالھ ہیندے وچ ݙسینداں کہ اے وی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دا بیان ہے کہ ہک دفعہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پچھوائے کہ گھر اچ کجھ ہے؟ ہاں۔ انہاں ݙسے ہا گوشت آیا ہا۔ صحیح۔ تے او نہ، ہک ٻکری کٹھی ہاسے۔ او ٻکری کٹھی ہاسے، سارا گوشت ݙیویج ڳئے۔ صحیح ہے۔ حضور ہک دستی چوڑی، ہک چوڑی گھر رکھ ݙتی سے۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تربیت دا انداز وی ݙیکھو، سمجھاوݨ دا انداز وی ݙیکھو۔ سبحان اللہ۔ او فرمینن، انہاں کوں ݙسینن کہ جیڑھا سارا مال تے پہلے گوشت ݙتے، اصل تاں اوہو تیݙا ہا۔ اصل اوہو ہا۔ اللہ تعالیٰ تیکوں ہوندا اجر، صلہ، بدلہ ݙیسی اڳلے جہان۔ جیڑھی توں آہدی میں بچائی ٻیٹھی ہاں چوڑی، اے تاں تیݙی ہے ہی نہ۔ اے ڳالی ٻیٹھے ہیں اساں۔ اے تاں ڳالی ٻیٹھے ہیں، ݙوجھے انداز وچ۔ اے ڳالی ٻیٹھے ہیں۔ یعنی ݙیکھو۔ سبحان اللہ۔ اے جیڑھا سارا جتھاں پیمانہ ہووے، اتھاں ایں دنیا دار انسان کتھاں رل سڳے تے کتھاں مل سڳے۔ میں تہاکوں ٻیا واقعہ ݙساں جو امیر غریب ݙوہیں فائدہ اٹھیندے ہن۔ امیر آئے ٹر کے، اوکوں صدقے دا ناں نہیں گھدا۔ اچھا۔ اوکوں تحفے دا ناں گھدا نے، جو اوندی شان دی کسر نفسی، شان وی نہ تھیوے، شان وی نہ گھٹے، او اے نہ آکھے جو میں سی صدقے گھنݨ آیا ٻیٹھاں۔ صحیح۔ آپ نے اوکوں تحفے دے ناں تے شے ݙتی ہے، بھئی اے وی گھن ونڄے۔ غریب آیا ٻیٹھے تاں آپ نے صدقے دے ناں تے اوکوں شے ݙتی ہے۔ مطلب آکھݨ دا اے ہے کہ نہ امیر ایں معاملے کنوں علیحدہ ہا، نہ غریب ایں مسئلے کنوں ہٹ کے۔ اور ہر ایک کوں اپݨے ظرف دے مطابق، تاکہ انہاں دی انا، انا وی قائم رہے۔ جیکوں عزت نفس آکھوں، او مجروح نہ تھیوے۔ جیویں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن کہ صدقہ ݙیو رازداری نال۔ صحیح ہے۔ انہیں دکھاوا نہ ہووے۔ بالکل ٹھیک۔ حتیٰ کہ اتنی رازداری ہووے کہ ہک ہتھ تہاݙا ݙیندا پئے تے ݙوجھے کوں پتہ نہ لڳے۔ سبحان اللہ۔ ایندا مطلب ایہو ہے کہ اوندی عزت نفس وی مجروح نہ تھیوے، تہاݙے دل اچ کݙاہیں اوندے تے ڄنگھ اتے رکھݨ دی خواہش یا بالکل صحیح، بالکل صحیح۔ مدینے دے وچ ہک باغ ہا یہودی دا۔ اچھا۔ جیندا آپ کوں او قبضہ ملیا ہویا ہا۔ ٹھیک۔ اوں باغ دا پنجواں حصہ آپ دے گھر آندا ہا، ٹھیک۔ جیڑھا آپ اپݨی مرضی نال خرچہ کریندے ہن۔ خرچہ کریندے ہن، ٹھیک۔ لیکن صورتحال اے ہے کہ ہوں پنجویں حصے دے وچوں وی سب توں زیادہ مال ونڈیج ولھیج ویندا ہا، گھر واسطے ٻہوں گھٹ بچدا ہا۔ ٻیا ہک مشہور ترین واقعہ ہے، حضرت جابر بن عبداللہ ہک نوجوان ہن۔ اچھا۔ رضی اللہ تعالیٰ عنہ۔ انہیں دے والد صاحب، اساں پہلی مجلس وچ ڳالھ کر چکے ہیں، جو شہید تھی ڳئے ہن۔ عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ شہید تھی ڳئے۔ حضرت عبداللہ رضی اللہ آپ کوں انہیں دی خاطرداری، دلداری ٻہوں مطلوب ہے۔ ٹھیک۔ ہک دفعہ واقعہ ایجھاں بݨدے جو ݙوہیں کٹھے ٹردے پئے۔ حضرت رسول پاک اپݨی اٹھ ݙاچی تے چڑھے ہوئے ہن، ٹھیک۔ او اپݨے اٹھ تے ٻیٹھے تھیا۔ او نوجوان ہے۔ نہیں پتہ جو اٹھ کوں چھمک زیادہ ماری اس چا، اٹھ اڑ ڳئے۔ تنہی تھی ڳئے، تنہی تھی ڳئے، اوں آکھے میں تاں نہیں ٹردا۔ او ٻڑکے مارے، کھڑ ونڄے۔ جابر ٻہوں اوکھا تھئے۔ حضرت رسول پاک اے ڳالھ ݙیہدے ٻیٹھے ہن۔ اوں کجھ دیر دے بعد اٹھ کوں ٹور گھدے۔ اچھا۔ جیلے اٹھ ٹرݨ پئے ڳئے، آپ نے فرمائے، جابرا، ہک ڳالھ کرینی؟ ہک کم کرینی؟ اچھا۔ آکھے، جی حضور، ݙساؤ۔ آکھے، یار، ایہو اٹھ میکوں ݙے چا۔ اچھا۔ انہاں دی تے دل دی ڳالھ ہے۔ ہاں، وٹا گھنوں، سودا کر گھنوں، مل گھن گھنوں۔ مل گھندے ہیں۔ مل گھن گھنوں۔ تساں وت انہیں پیسے نال ٻیا اٹھ گھن گھنو، اٹھ تاں سواری ہے سائیں۔ اوندے بغیر تاں راہ کائنی۔ حضرت جابر خوش تھی ڳئے، انہاں آکھیا ٹھیک ہے سائیں۔ آپ نے اتھائیں، او اپݨے اٹھ تے ٻیٹھے تھیا، آپ اپݨی ݙاچی تے ٻیٹھے ہن، ٹردے ویندن، ڳالھیں تھیندیاں پئن۔ آپ سودا اتھائیں مکا ݙیندن، گھر ونڄ کرائیں اوکوں پیسے ݙیندن۔ اچھا۔ جیلے کلہے تھیندن، ادا اے پیسے ہنی کاکا، اے گھن ونڄ۔ جوں ہی او ٹرݨ لڳدے۔ اچھا۔ ݙیکھݨ دی ڳالھ تے پیار بھری ڳالھ اے ہے جو آپ فرمیندن، جابرا کھڑ۔ اچھا۔ اے اٹھ وی توں گھدی ونڄ۔ ولا گھدی ونڄ۔ اے اٹھ وی توں گھدی ونڄ۔ اچھا۔ میݙی ڳالھ تاں من۔ ہاں، او پیسے وی پہلے میں جو چاچا ہاں تیݙا، میں بزرگ ہاں، میݙی ڳالھ من۔ ہاں۔ او ہݨ تساں ݙیکھو، حضرت جابر او بندہ ہے، ابا سائیں فوت تھی ویندن، شہید تھی ویندن، قرضہ چھوڑ ویندن ٻہوں سارا۔ او قرضہ پتر کوں لہاوݨا ہی لہاوݨا۔ لہاوݨے، بالکل۔ لاہݨا ݙیوݨا ہی ݙیوݨا۔ ݙیوݨے، بالکل۔ نمبر 2، ست بھیݨیں ہن۔ ہاں۔ انہیں دا خرچہ، انہیں دی شادی، انہیں دا انتظام سارا ہی بھرا دے سر تے۔ بالکل۔ اڳوں مزید اے ہے کہ اوں نوجوان دی شادی وی تھی ویندی ہے۔ اچھا، اپݨی وی۔ اپݨی وی شادی تھی ویندی ہے۔ ہݨ کے جیݙا خرچہ تے کے جیݙا بار اوندے اتے آئے۔ بالکل۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اوندے اے سارے ڳالھیں کوں ݙیہدے ٻیٹھن۔ آپ نے فرمائے، ایندی امداد کرݨ دا سوہݨا طریقہ ایہو ہے جو ایکوں اٹھ دے پیسے ݙتے ونڄن، اٹھ ہی ولا ݙتا ونڄے۔ صحیح۔ تاکہ اے ونڄ کے اپݨے گھر دا گزارا چلاوے اور اوندی، جیویں تساں فرمائے، عزت نفس وی مجروح نہ تھیوے۔ بالکل۔ اللہم صل علی محمد و آل محمد و بارک وسلم۔ ایہ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا ٻیا وی واقعہ ہے۔ جی، جی، ہاں۔ حوالے نال کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میݙا پترا بھتریجا، جݙاں کدی میݙے کولوں بحرین وچوں جیویں تحفے ݙیندے ہن، او مال آسی، انشاءاللہ میں تیکوں ایویں ݙیساں، ایویں ݙیساں، ایویں جیویں اشارے بھر بھر ݙیساں، جیویں اشارہ کریندے۔ بھر بھر ݙیساں، وعدہ فرمایا۔ بالکل ٹھیک۔ ہݨ تساں تربیت ݙیکھو رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اپݨے صحابہ دی کیویں کیتی، رضوان اللہ اجمعین دی، کہ آپ دا وصال تھی ویندے۔ اچھا۔ حضرت ابوبکر صدیق دنیا توں برقع وٹا ویندن، آپ دا وصال تھی ویندے، صحیح ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ اول بݨ ڳئے۔ مال او آندے۔ بحرین چوں آندے۔ آندے۔ سبحان اللہ۔ حضرت ابوبکر پورے معرکے وچ اے ہوکا ݙیویندن کہ کہیں دا کوئی قرضہ، کہیں دا لاہݨا، کہیں کوں کوئی ݙیوݨا، جیڑھا رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہیں نال وعدہ کیتا ہووے، ݙیوݨا ہووے، او میں اڄ بے باک کرینداں۔ تے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں او نوجوان آوے، انہیں اپݨا ݙسے کہ میݙے نال وعدہ ایویں ایویں فرمایا نے، میں تاں ایویں ایویں، انہیں تاں اپݨی خوشی کولوں کہ میݙے نال اتنا پیار ہا، پیار ہا۔ اے اظہار کرݨ دی خاطر ݙسے نے ایں حوالے نال۔ تاں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آکھے، توں ٻچہ ہݨ ٻک بھر، جیڑھے دینار، پیسے، روپے کٹھے تھئے لاتے ہن۔ جیویں حضور فرمایا ہا، اونویں ٻک بھر۔ توں ٻک بھر۔ ٹھیک۔ او ٻک بھر کے رکھدے ہن، ڳݨ ہن۔ ہاں، ڳݨ کیتی آئن۔ او 500 دینار تھئن۔ صحیح۔ ہݨ فرمایا نے، اچھا، ایویں ایویں وعدہ کیتا ہا نا؟ ہاں، ایویں ایویں۔ ٻیا ٻک بھر، ٻیا ٻک بھر۔ سبحان اللہ۔ یعنی 1500 دینار انہیں کوں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بہاف تے یا کھاتے وچوں یا انہاں دے وعدے دے ایفا کرݨ واسطے انہیں ݙتے۔ محمد و آل محمد۔ کیونکہ خود رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندے ہن، اگر میݙے کول احد دا پہاڑ وی ہووے ہا، تاں یقین منو کہ میں اے احد دا پہاڑ ہی صدقہ، خیرات، مال تقسیم کر ݙیواں۔ پروفیسر صاحب تے میݙے مارکا تے میݙے بھراوو، ایویں ہک ٻیا واقعہ ہے پیا۔ اچھا۔ آپ دی ہک پہاڑیں دے درمیان آلی جاہ جیکوں اساں تساں ڄاݨدے ہیں، وادی سݙیندی ہے۔ نائیں۔ نائیں وہندی ہے، اوندے وچ گھاہ تھی پوندے۔ آپ نے اتھائیں ٻکریاں، بھیݙاں، دمبے چھوڑے ہوئے ہن۔ ٹھیک۔ او پلدے ودے ہن، چردے ودے ہن، پیندے ودے ہن۔ مال ودھدیں ودھدیں او ساری وادی مال کنوں بھریج ڳئی۔ اور اوں ویلے ترکہ وݙا وی ایہو ہا۔ سب توں وݙا ترکہ یا اٹھ ہن، یا بھیݙاں، ٻکریاں، دمبے ہن، دمبیاں ہن، ٻی تاں کوئی چیز کائنا ہئی۔ چنانچہ ہک قبیلے والا آندے ٹر کرائیں۔ او آہدے، یا رسول اللہ، میں غریب ہاں، میکوں کجھ ݙیو ہا۔ آپ دے ہݨ سخاوت دے سمندر دی تھوڑی جھئیں اساں جھلکی ݙیکھوں جو آپ فرمیندن، فلانی وادی ݙٹھی ہے، اݙاہو آیا ہوسیں۔ اوں آکھیا، ہاں حضور، میں اݙاہو آیاں۔ اچھا، اتھاں کیا ݙٹھا ہاوی؟ او آہدے سئیں ٻکریاں ہن، بھیݙاں ہن، دنبے ہن، چردے ودے ہن، کئی روڑی تے اتے ودے ہن، کئی تلے ودے ہن، کئی چھاں تے ٻیٹھے ہن، تے کئی پتھر دے نال لکیاں ٻیٹھیاں ہن۔ سارا مال ہی مال آ۔ آپ فرمیندن، ونڄ او سارا مال تیݙا ہے۔ تیݙا ہے۔ میں آہداں سئیں، اوندی کیا حالت تھئی ہوسی اوں ویلے جو سارا مال تیݙا ہے۔ او اپݨے قبیلے اچ ویندے، انہیں کوں ونڄ کے ݙسیندے، کوئی مارکا اے حال تھیا کھڑے۔ او تاں اپݨا ایویں سمجھو گھر لٹائی ٻیٹھے، لٹیندا ٻیٹھے۔ بکھ دا، ݙر دا، خوف دا، کہیں شے کنے او آزاد ہے۔ اوکوں نہ بکھ دا ݙر ہے، نہ اوکوں کہیں قسم دی تریہہ دا ݙر ہے، کئی ڳالھ ہی کائنی، میں کہ ونڄو سارا مال تیݙا ہی، ڄلو، او میں کلھیاں کنے تاں نہیں سنبھلیندا۔ تساں گھنو۔ انہیں چوں ظاہر ہے پیو ہا، چاچا، ماما ہا، مسات، سوتر، بھرا، سارے ہن۔ آپ دی مثال دا کتنا زبردست انہیں دے اتے اثر پیا ہوسی۔ تے آپ دی جود و سخا دا ذرا اساں اندازہ تاں کروں کہ کے جیݙا سارا اندازہ ویندا پئے۔ سمجھاوݨ دا انداز کیجھاں پیارا ہوندا کہ ہک دفعہ اپݨی سالی حضرت اسماء، حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہا، ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی ہن، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی بھیݨ ہن۔ انہاں کوں ݙسیندے پئے ہن کہ بھیݨ، ڳݨ ڳݨ کرائیں اللہ دی راہ اچ نہ ݙیویں۔ سبحان اللہ۔ ورنہ اللہ وی تیکوں ایویں ڳݨ ڳݨ کرائیں ݙیسی۔ ڳݨ ڳݨ کرائیں ݙیسی، اے ڳتھلی دا منہ ایویں بند رہسی۔ بند کراسی۔ اگر ایکوں کھلیسیں نا تے ایندے ٻیا مزید آسی۔ مزید ایندے آسی۔ کیجھے سوہݨے انداز سمجھیندے پئے کہ ݙتی آؤ تے ݙتی آؤ، اللہ بھری آسی تے بھری آسی۔ ہی پروفیسر صاحب، ہی تربیت دا نتیجہ ہا جو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا مشہور زمانہ فقرہ ہے۔ اچھا۔ اے مال گھر دا گند جیویں میل کے ٻاہروں سٹیندے، اے ایویں ہی وے۔ ایکوں ٻہاری ݙے کے ٻاہروں کڈھ سٹو، بھریج ویسی وت۔ کیوں؟ روز ٻہاری ݙیندے ہیں گھر دے وچ۔ ٻیا گند آ ویندے۔ او روز کٹھا تھی آندے۔ آپ فرمیندن کہ ایکوں روز کڈھو ایکوں۔ ٻیا آ ویسی، ٻیا آ ویسی۔ جے تساں ٻہاری نہ ݙیسو، اے کٹھا تھیندا پیا رہسی، ودھسی کائنا، لڳسی جو اونویں پئے تھیا۔ ݙیو اللہ دی راہ اچ۔ اللہ دی راہ اچ ݙیو ویندے، ایکوں خرچ کرو ویندے، ایکوں ودھدا ݙیکھو۔ اور ایہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تاں ہن، ہک دفعہ جیلے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کوئی مالی تعریف فرمائی ہے۔ شاباش، میں آہداں سئیں، اوں ویلے طریقہ ایہو ہا میݙا خانہ۔ ٹھیک۔ جو کٹھا تھی ویندے ہن، مارکا مسیت وچ کٹھے تھیندے ہن یا جاہ تے کٹھے تھی ویندے ہن۔ او بھئی فلانا فلانا مسئلہ درپیش ہے، اوندی خاطر ظاہر ہے، اڄاں نظام انتظام شروع ݙیہاڑے قابو قائم تھیندا ودا ہا۔ تساں تے ہے اپݨے اللہ دی راہ وچ پیش کرو، فلانی جاہ تے لڑائی لڑنی ہے، دشمن آ ڳئے، اوندا مقابلہ کرݨا سے۔ او پچھے اساں آپ ڄاݨسوں جو اوندے واسطے کہاڑی گھنݨی ہے، تلوار گھنݨی ہے، نیزہ گھنݨے، خنجر گھنݨے، جو جو سامان ہے، چیز گھنسوں اساں۔ تساں اپݨا مال آ کریں تے رکھو، پیش کرو۔ تے کیویں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سارا گھر دا مال گھن کے حضور دے قدمیں اچ رکھ ݙتے۔ تے حضرت عمر فرمیندن، حضرت عمر فرمیندن جو اڄ میں ادھا مال گھر دا چائی وینداں، پیار دا ذرا انداز ݙکھائے۔ ابوبکر روز میکوں مار ݙے ویندے۔ میں وینداں اپݨی پاسوں ٻہوں کم کیتی ٻیٹھا ہونداں، ݙیہدیں ابوبکر اڳوں ڳیا کھڑے۔ اڄ تاں میں انشاءاللہ ایں راہ دے وچ حضرت ابوبکر کنے اڳوں ودھݨا ہی ودھݨے۔ یعنی فاستبقوا الخیرات۔ شاباش ہے، میں ودھݨا ہی ودھݨے۔ اچھا۔ ونڄ کے مال ڈھیر تھی ویندے، حضرت پیارے رسول پاک ݙیہدے ٻیٹھن، کھلدے ٻیٹھن، خوش تھئے ٻیٹھن۔ آپ پچھے اپݨے صحابہ دی دلداری تے دلجوئی واسطے پچھدے ہن جو ہاں ٻیلی جوانا توں کتی گھن آئیں، بھراوا توں کتی گھن آئیں، ادا توں کیا چا آئیں؟ آپ نے پہلے پہلے حضرت عمر کولوں پچھے، آپ وی تاں ڳالھیں ڄاݨدے ہن، ہکو کجھ تاں ہن۔ بالکل۔ حضرت عمر خوش تھی کرائیں اٹھی کے آہدن، حضور گھر دا سارا ادھا سامان چا کے آیا ٻیٹھاں۔ کالا روچا کر کے ݙسے۔ ہاں، اڄ تاں میں حضور سارا ادھا مال چا کے آیا ہی ٻیٹھاں۔ ٹھیک۔ آپ نے ٹھیک ہے، گھوڑے خوش تھئن، جزاک اللہ احسن الجزا۔ ولا ݙٹھے نے حضرت ابوبکر صدیق دے جو ہاں ٻیلی یارا توں کیا گھن آئیں؟ کیا گھن آئے ہو؟ حضرت عمر ہݨ بڑے غور نال سݨدے ٻیٹھن، ݙیہدے ٻیٹھن۔ او اٹھی کے نہایت عاجزی تے مسکینی تے انکساری نال عرض کریندن، اللہ دا پیارا رسول آ، میݙے گھر جیرھی شے لاتھی آئی تھی، میں میل کے آن رکھی۔ میں میل کے، چݨ کے، ساری کٹھی کر کے آئی لاتھی ہے۔ تہاݙے قدمیں اچ آئی لاتھی ہے۔ حضرت عمر فرمیندے، یارا اوہے مار ݙے کے دل اچ پچھوں کیا رکھ آئیں ٻیلی؟ ہاں، کشے نہ، اللہ تے اللہ دے رسول دا ناں رکھ آیاں۔ اور او ٻہوں ہے میکوں۔ میکوں کشے دی لوڑ کائنی ایں ناں دے بعد۔ یعنی میݙی کفالت کرݨ والا جتھاں اللہ تعالیٰ ہووے، جتھاں اللہ دا پیارا رسول ہووے، میکوں کہیں چیز دا ݙر ہے؟ نہ میکوں بکھ دا ݙر ہے، نہ میکوں تنگی دا ݙر ہے، نہ کہیں شے دا ݙر ہے۔ اللہ دا فضل سب ڈھیر ہے۔ تاں حضرت رسول پاک نے جو تربیت کیتی ہے، او تربیت انہیں دے انگ انگ چوں، جیویں ماکھی مانے چوں کھڑ وٹیندی ہے، ایویں کھڑی وٹیندی ہے۔ او انہیں کوں ݙیکھ ݙیکھ کرائیں ایویں دے ایویں بݨے کھڑے ہن۔ ڳالھ تاں ایہا ہے، ہک پہلی مجلس اچ ذکرہ تھیندا آیا ہا جو درخت ہمیشہ اپݨے پھل کنوں سنڄݨیندے۔ بالکل۔ تاں میرا بھراوا، پھل تاں ایہے ہن۔ ہاں، ایہے ہن۔ اے دنیا دے اڳوں ݙکھیندے ٻیٹھے ہن کہ انہیں دی تربیت دا نتیجہ اے ہیوے جو ہݨ اساں گھر اچ کہیں شے رکھݨ وی عذر سمجھیندے ہیں، گوارا نہیں سے کریندے۔ سارا مال آیا اللہ دی راہ چ۔ کیوں جو ساکوں پتہ ہے جو اے آسی مال اللہ دی راہ ہے تاں ٻیا بھریسی۔ ورنہ اے اگر جمع تھیندا رہ ڳیا، جیویں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کنے پچھا ہا رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم گھر اچ پنڈ ݙیکھ کرائیں۔ ہاں۔ یار، اے کیوں لاتھی ہے؟ اچھا۔ نے فرمائے، عرض کیتے۔ پنڈ اوں ویلھے دی ہک اہم ترین جنس ہئی۔ خوراک، گندم کݨک تاں ہئی کائنا نا، سمجھو۔ کݨک تاں ہئی کائنا۔ بالکل۔ گزارا ٹکر انہاں دا ایہو ہی سمجھو۔ ٹکر ایویں سمجھو، ݙو داݨے چار داݨے کھادے۔ ہاں۔ پاݨی پیتا۔ بالکل۔ ٹر پیا اپݨے کم تے۔ بالکل صحیح ہے۔ رسول پاک صلی اللہ علیہ تمرے بھری ٻیٹھے رہندے ہن اپݨے گھر۔ ہر کوئی تمرے بھر ٻاہندا ہا۔ او تساں ݙٹھے ہوسن، او کھجی نال تمرے بݨدن۔ بالکل۔ اساݙے پاسے مارکا پنڈ چݨݨ ویندے تے او وچیندی ہے۔ او تمرے بھر کے رکھیندن، سکا کرے سارا سال کھانا۔ او ٹھیکیدار چا ویندن، باقی مزدور کوں مزدوری ملدی ہے، او تمرے گھر گھن آندے۔ ہݨ ݙیکھو، رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہک سال دا یا 2، 4 مہینے دا جتنا دا وی او انہاں دے منشی ہن جیڑھے، او سٹاک رکھی کھڑن۔ صحیح ہے۔ بظاہر ہݨ انسانی نقطہ نگاہ نال اساں سمجھوں، اساں جیویں بیمے کرویندے پئے نے، انشورنس کرویندے پئے نے، دنیا دے سارے طریقے اختیار کریندے۔ سال دا تاں سٹاک کم از کم گندم، کݨک پہلے گھن کھڑیندے ہیں۔ او گھن رکھدے پئے۔ تاں آپ فرمیندن کہ یارا، اے تاں تیں دوزخ دی بھا کٹھی کر رکھی ہے۔ اے کیا رکھے تیں؟ ایکوں ونڈ جلدی کر۔ ایکوں تقسیم کر دو۔ کیجڑی ساری اچی سوچ لڳی۔ سوچ رکھدے ہیں۔ واہ۔ اے سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم آکھݨ دے سوا بھراوو ٻیا کوئی چارہ نہیں لڳدا۔ اے ہے جیڑھا کم تھیندا پئے۔ ہݨ تائیں اساں اے ڳالھیں جیڑھیاں کیتیاں سے، اے انفرادی ہن۔ انفرادی ہن، بالکل۔ ہݨ اے وی ݙیکھݨے کہ آپ ہک نظام دے سربراہ ہن۔ اور سارا کم اوں نظام دے مطابق چلدا پئے۔ قبیلیں دے قبیلے آندن، انہاں کوں انفرادی طور تے نہیں تھیندا۔ بلکہ انہیں دا انتظام باقاعدہ فہرستاں بݨیا ہوئے ہن، انتظام ٹریا ہوئے، انہیں دے خدمات کوں سامݨے رکھیا ویندے۔ اے قبیلہ فلانے موقع تے ایں کم کیتے، فلانے موقع تے خدمت کیتی ہے، فلانے موقع تے مخالفت کیتی ہے۔ ایجھاں قبیلہ ہک آ ویندے، واقعے دا ماریا، جنہیں آپ دی مکے دی زندگی دے وچ سخت مخالفت کیتی ہوندی۔ مضر قبیلہ۔ مضر قبیلہ۔ اچھا۔ سخت مخالفت کیتی ہوندی ہے بھراوو۔ انہیں کوئی کمی نہیں چھوڑی۔ رسول پاک کوں جانی نقصان ݙیوݨ تے، مالی نقصان ݙیوݨ تے، آپ دا راہ مارݨ دے اتے کوئی انہیں کسر نہیں چھوڑی۔ آپ وی ڄاݨدن۔ اچھا۔ لسٹیں پیش کرݨ والے منتظمین ݙسیندے کھڑن جو اے او ہی نے۔ اے او آئے کھڑے نے مارکا۔ آ ڳئے مارکا۔ او وت ہن نہیں کنڈو راݨے تے پیرو راݨے۔ بالکل، اوں ویلے کجھ کائنا ہا نہیں۔ ہݨ وی کجھ کائنا ہے۔ لڳدا ہے جو اوں ویلے وی او ملی دھڑ ہن، ٻئے پیسے والے، انہاں کوں پیسے ݙے کریں چوا کے بھڑا کھڑدے ہن۔ بالکل۔ او آئے کھڑے، نہ پیریں جتی ہے، نہ کپڑا ہے، جے ہانے وی سہی، تاں اپݨی حالت اے ݙکھاوݨ واسطے ہر شے گھر رکھ آئے۔ رکھ آئے، ٹھیک۔ آ ڳئے۔ اچھا۔ ہݨ حضرت رسول پاک دے اڳوں او ڳالھ وی موجود ہے جو انہاں دا پچھلا طریقہ کار کیا ہے۔ ہاں۔ آپ دی جود و سخا والی حکمت جیڑھی ہے، او کم پئی کریندی۔ اچھا۔ آپ فرمیندن، انہیں کوں ݙیو۔ اچھا۔ ونڈو انہیں کوں۔ ونڈو انہیں کوں۔ ہاں، رڄاؤ۔ اور جتنا اے چا سڳدن انہیں کوں ݙیو۔ انہیں کوں پوشاکاں ݙیو، انہیں کوں جتیاں ݙیو، انہیں کوں پٹکے ݙیو۔ صحیح۔ انہیں کوں خان میݙا مال ݙیو۔ ہاں، جو جو چیز ضرورت ہے۔ جو جو ہے ضرورت ہے، داݨے دی ضرورت ہے، داݨے چاون۔ ہاں، تالیف قلب واسطے ݙتی۔ شاباش ہے، ہر شے گھنن۔ صحیح۔ ہݨ جیلے او ڳئن اتھاں ونڄ کرائیں، انہیں آکھیا، اوئے تاں حال ٻیا بدلا تے اساں اوہے نہیں سے جیڑھے مخالفت کریندے ہاسے۔ تالیف قلب دا اللہ تعالیٰ دے رسول دے ایں نمونے دا نتیجہ نکلدے، سارا قبیلہ مسلمان تھی ویندے۔ اے تاں صرف ظاہری حالت ݙیکھ کرائیں وی رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اندازہ لا گھندے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے اڳوں ننگے بدن نہ وی آندے۔ صحیح۔ او نہ وی منگدے۔ بالکل۔ او تاں دل دے راز وی پتہ کر گھندے ہن۔ جیویں کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ تساں ݙسیندے پئے ہاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسجد نبوی گھر دے ٻاہروں ہئی۔ ہاں۔ ہوں دے نال ہک منہاں جیہاں بݨائی ٻیٹھے ہن۔ چھپر جیہاں، منہاں جیہاں۔ چھپر منہاں بݨائی ٻیٹھے ہن۔ راہ دے اتے ٻیٹھے رہندے ہن۔ مطلب صرف اے ہوندا ہا، پیارا رسول آنجے وینجے، کئی ڳالھ جو آکھیسی، فرمیسی، سݨویسی، اساں ہاں دے کنے نال سݨ کے ٻنہیں کوں ولا ݙسیسوں۔ ٹھیک۔ مقصد انہاں دا صرف اے۔ اے دھواں ڄمائی تے ٻیٹھے ہن۔ ٻیٹھے تھئے او۔ حضرت ابو ہریرہ ݙسیندن، میں ایویں ٻیٹھا تھیا، بکھ ولھیٹ ڳئی۔ اچھا۔ ݙوجھے ڄہاڑے لنگھݨا۔ آخر دے اتے میں آکھے، سوال میں ایں نمھی مریندا جو میں لنگھݨا ٻیٹھاں۔ تربیت جو انہاں دی تھئی ہوئی ہے، ظاہر ہے۔ اللہ تعالیٰ نے سمجھائے، آپ وی سمجھ ڳئے جو میں قرآن شریف دی اوں آیت پڑھ کرائیں جیندے وچ اے ہے جو انہیں لوکیں دی نشانی مومنیں دی اے ہے جو بکھیں کوں کھاݨا ݙیندن۔ ݙیندن، ٹھیک۔ میں ایہا آیت پڑھداں، جیڑھا لنگھسی اوں کنے معنی پچھساں۔ پچھساں، ٹھیک ہے۔ او سمجھ ویسی۔ حضرت عمر لنگھن، انہیں آکھے سئیں میرا ڳالھ تاں سݨا ہے۔ قرآن شریف دی آیت ایہا میرے ذہن تے آندی کھڑی ہے ول ول۔ ایندا معنی ہے، مطلب کیا تھیندے؟ ہݨ ݙسے جو بکھیوں کوں کھاوݨا کھلیندے نے یارا۔ صحیح ہے۔ اے آکھ کے او ٹرے ڳئن۔ اچھا۔ انہیں آکھیا، یارا، میکوں پتہ کائنا جو معنی ایندا ایہو۔ میں عربی نامی ڄاݨدا۔ سوچی تاں کجھ ٻیا ٻیٹھے ہاں۔ حضرت ابو بکر لنگھے، او وی ایویں ڳالھ کوں ولا ایہو معنی پچھے نے، ولا انہیں معنی ݙسے نے، ٹردے۔ تھوڑی دیر گزری، حضرت رسول پاک آئن۔ میں کہ اللہ دے رسول، آیت جو آئی کھڑی ہے قرآن شریف جیندے معنی تاں ݙسائے۔ ݙسائی ونڄو۔ آپ فرمیندن، میں ہݨے آندا پیاں، تیکوں میں معنی ݙسینداں۔ ݙسینداں۔ سبحان اللہ، میں تھیا میں جو میکوں ݙیکھو کیا معنی ݙسیندن۔ کیا ݙسیندن؟ آپ ڳئن، او کھیر دا ہک لوٹا چا آئن۔ اچھا۔ آکھنے منے مار کے سر جڑے ٻیٹھن۔ صحیح ہے۔ میں کہ آ سئیں، ڳالھ کوں سݨیا وی نے، پر ادھا سݨیا نے۔ بکھا تاں میں بکھا ٻیٹھا تھیا، ٻنہیں کوں سݙیندا پئے۔ جمال تے قوال ہی نال پئے آندن۔ بچسی کیا؟ خیر، آرڈر تاں رسول پاک دا ہا۔ او سارے کوں کٹھا کر آئے۔ آپ نے ابو ہریرہ کوں لوٹا ݙتے، اے کرے، اے پہلے انہیں کوں پلوا آندا۔ ݙے ہاں مار کے۔ میں کہ آ سئیں، جے کوئی تھوڑی ٻہوں امید ہے تاں او ہی ڳئی ہے۔ اے وی سڄے پاسے کولو، تے جیلے ولسی کھٻے تے پچھے میں ولدا۔ او خالی ہے پچھے مݙی۔ چنانچہ سئیں میں ݙے ݙتے، میں تاں حضور دے آرڈر the غلام ہامی۔ میں ݙتے، میں کہ ݙیتے ہیں، ٹھیک ہے۔ او پیالے پیندے ہن سارے، او لوٹا بھر بھر، اونویں جیلے اوں تاݨی آئے، آکھنے، ہاں، ہݨ جے کہیں شے ہے تاں پی۔ ہاں، تنگی لاؤ۔ او جناب، انہیں آہدن، میں اوکوں چاڑھے، رسول پاک فرمایا، میں آکھیا میری بس ہے۔ اچھا۔ آپ نے میں نہ پی۔ میں وت پیتے۔ واہ۔ ولا آکھے میں میری بس ہے، آپ فرمیندے نہ ایکوں پی۔ اچھا۔ میں تریجھی دفعہ جیلے پیتے، میں محسوس کیتے جو ہݨ میرے نک کنوں کھیر وہندے۔ میں کہ یا رسول اللہ، میری بس ہے۔ میں ݙیہدا تاں او لوٹا کھیر دا اوویں بھریا لاتھا۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ ݙیوݨ والا کون ہا؟ تے اوندے پچھوں رضا اللہ تعالیٰ دی ہئی۔ ہک نشان ݙکھاوݨ مقصود ہا جو توں وی رڄ کھا نا تے ٻئے وی سارے رڄن۔ سبحان اللہ و بحمدہ۔ ایویں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جیڑھے ڄماترے وی ہن، سوتر وی ہن، یعنی گواہی تاں پہلی گھر دی ہوندی ہے نا۔ بالکل گھر دی ہوندی ہے۔ او ݙسیندن کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے منہ وچ اساں نہ کݙاہیں نہ ݙٹھی۔ نہ کݙاہیں نہ ݙٹھی۔ کہیں کوں ݙیوݨ مقصود ہر ہک کوں ہوندا ہا، او ݙیندے ہن۔ اگر کوئی، اڳوں اے وی تشریح ݙسیندن، میں بعد ݙسینداں کہ اگر کہیں کوں نہ ݙیوݨا ہوندا تاں ول ہی صرف خاموشی اختیار کریندے ہن۔ چپ کر ویندے ہن۔ اور اڳوں جیڑھے نہ ݙیوݨ والے دی میں تفصیل ذرا تھوڑی جی تہاکوں ݙساں۔ او رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ساݙے ݙسیندن کہ جنہاں کوں میں نامی ݙیندا، او میکوں سب کنے پیارے ہوندے ہن۔ سب کولوں پیارے ہوندے۔ اور بعض اوقات پچھے میں انہاں کوں ݙے وی ݙیندا ہامی کہ خدا نہ خواستہ انہاں کوں کتھائیں ٹھوکر نہ لڳ ونڄے۔ ایہو جھیاں واقعات تہاکوں میں ݙساں جو کجھ ٻی طرح دی شکلاں تصویراں وی ہن۔ اچھا۔ اے تاں او لوک ہن جیڑھے نہایت ادب نال آ کریں ڳالھ کریندن، پیش آندن۔ کجھ قبیلے بدو آکھے، قرآن شریف نے وی انہاں کوں اعرابی آکھے۔ او ٻاہروں رہندے ہن۔ او ادب آداب کوں نہ ڄاݨدے۔ آون ہا ڳالھ کرݨ ویلے انہاں کوں کوئی ݙساوے ہا، آپ سݨی کھڑے ہوندے ہن جو بھئی ایہے رسول ہن اللہ دے تے ݙیندے ہر شے۔ او بدو سݙیندن۔ او جو آ ونڄن ہا، ہک جو آئے، اوں آ کے پٹکا جیڑھا ڳل اچ گھدی ٻیٹھے ہن، اوں کوں چھکے۔ اچھا۔ جو محمد، صلی اللہ علیہ وسلم، میکوں اے شے دی ضرورت ہے۔ ٹھیک۔ صحابہ بڑے ناراض تھئے، بھئی اے کوئی طریقہ ہے؟ انہاں دے تاں او معشوق ہن۔ انہیں دے تاں او شہنشاہ ہن، انہیں دی تاں او کوئی ڳالھ برداشت نہ کریندے ہن۔ بالکل۔ حضرت عمر اے ڳالھیں برداشت کر سڳدا ہا، جیڑھا ہک ݙیہاڑے آپ تݙی تے ستے پئے ہن، پگھر وہندا پئے، آپ جو اٹھے نشان کنڈ تے پئے کھڑے ہن۔ رووݨ لڳ ڳئے۔ آکھے سی قیصر تے کسریٰ واسطے تخت ہن۔ تخت ہن، سارے شہنشاہ۔ اے جیڑھے سارے انہیں واسطے خس دے کمرے بݨیے کھڑے۔ ٹھڈیاں خوشبودار ہوائیاں آندیاں۔ اللہ سائیں دا رسول سچا، جیڑھا ݙوہاں جہاناں دا سردار ہے، اوندی کنڈ تے تݙی چھاپی کھڑی ہے۔ تݙی چھاپی۔ ہݨ اے جیڑھے لوک عاشق اتھاں ظاہر ہے غصے چ آوݨے۔ آوݨے، آوݨے۔ آپ فرمیندے، نہ، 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 کجھ نہ آکھے۔ ہاں وے ادا ݙس کیا آہدے؟ او ایکوں ݙیو، جیڑھا کجھ منگدے، ایں کنے زیادہ ݙیو ایکوں۔ ٻیا آندے، او پٹکے کوں گھٹیندے چا۔ گوگھا ݙے ݙیندے۔ گوگھا چا ݙیندے، ڳچی گھٹیجݨ تے آ ویندی۔ میکوں ݙے کھسے وی۔ او ودھ رکدن۔ بھئی یہ کیا کرنی پئی؟ آپ فرمیندے، نہ، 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 ایکوں ݙیو۔ ݙیو۔ یعنی انداز ݙیکھو، کجھ ہن جیڑھے چنڳے طریقے نال منگݨ والے ہن۔ کجھ ایجھے ہن جیڑھے قرآن شریف ذکر فرمیندے جو او لڳ لپیٹ لوڑیج کے منگدے ہی نہیں۔ منگدے ہی نہیں، صحیح۔ انہیں دے شکلیں کولوں ݙیکھ کے ݙیو۔ ݙیکھ کے ݙیو۔ آپ انہیں دے باقاعدہ شکلیں کول ݙیکھ کرائیں، آپ دے صحابہ انہیں دے شکلیں کول ݙیکھ کرائیں، آ کے سفارش کریندے کہ حضور فلانے گھر دے وچ فاقہ ہے، اتھاں بھیجݨے۔ بالکل۔ اے تاں او طریقہ ہے۔ ٻیا طریقہ او ہے کہ ایجھے بھی آئے کھڑن، جیڑھے چادر ولا ݙتی کھڑن، بالکل۔ ڳچی گھٹیندے کھڑن۔ ایہو جہے بدو ہک دفعہ گروپ تے ہجوم دی صورت وچ کٹھے تھی کے وی آئے ہن۔ اچھا۔ او وی ایہو ہنگامہ بڑا برپا کر ݙتو نے کہ ساکوں ݙتا ونڄے، ساکوں ݙتا ونڄے، مال جیڑھا آیا تقسیم تھیوݨ واسطے۔ صحیح۔ تے اتنا چھینا چھپٹی شروع کر ݙتا نے، رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پچھوں تے ہٹدے ڳئے، ہک سائیڈ دا ونڄ کے کنارہ گھن کے۔ بات تاں اے وی ہے کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جیڑھی چادر ہئی، او کریٹیاں چ اڑ ڳئی۔ او پچھوں کریٹیاں ڈھینگریاں لاتھیاں ہوسن تھیاں۔ اتھاں اڑ ڳئی۔ او آپ جو پچھوں تے تھیندے ڳئے نا، او چادر اتھاں اڑ ڳئی، اے کپڑے اڑ ڳئے۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اتھاں ایں موقع تے سݨا آہدن کہ اللہ دی قسم ہے یارو، نہ تساں میکوں بزدل پیسو، نہ بخیل پیسو۔ سبحان اللہ۔ اے سارا مال تہاکوں مل ویسی، ذرا ٹھڈے تاں تھیوو۔ ہاں، ٹھڈے تاں تھیوو، ذرا سارا تہاݙے، تساں چا ویسو۔ میں کتھاں گھن ونڄݨا؟ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ یارو، ایجھاں پیاریاں ڳالھیں ہن آپ دے ایں اللہ دی راہ وچ مال خرچ کرݨ دیاں، جو اڄ وی سݨ سݨ کے ایمان وی تازہ تھیندے، دل وچ وی ولولہ تے جذبہ پیدا تھیندے۔ بالکل۔ اساں وی اللہ دے فضل نال حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دے منݨ والے، رسول پاک دے ہی عاشق صادق ہیں۔ آپ نے وی ساکوں ایہا تعلیم تے تربیت ݙتی ہے جو ہوں نمونے کوں ݙیکھ کرائیں تساں وی اپݨے آپ کوں ہوں رنگ وچ رنگو۔ اللہ دا فضل ہے ساݙے اندر وصیت دا نظام چلدا پئے۔ مالی تحریکات۔ 1/3 کنوں گھن کے 1/10 تاݨی ٹردے پئے۔ 1/16۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ چندے دا نظام چلدا پئے، 1/16 پئے ݙیندن۔ ایندے علاوہ اے جلسہ سالانہ وی ہے، تحریک جدیدی وی ہے، وقف جدیدی وی ہے، اے نہراں ہن۔ اے نہراں صرف اور صرف ساݙے پاک صاف دھاوݨ کیتے بݨایاں ڳئن۔ جو ایں راہ نال ݙیو، ایں راہ نال ݙیو، ایں راہ نال ݙیو۔ زکوٰۃ ہے، ساݙے تزکیے واسطے ہے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ زکوٰۃ دے ذکر تے پروفیسر صاحب ناں گھدے، میں تہاکوں اے ݙساں کہ زکوٰۃ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ساری عمر لاگو ہی نہیں تھئی۔ نہیں تھئی۔ اے وی ہک بڑا سوہݨا راز ہے کہ نہ آپ کولوں اتنا مال جمع ہا جیڑھی زکوٰۃ دے شرط تے لاگو تھیوے ہا، نہ آپ زکوٰۃ ݙیندے ہن، آپ تاں ہوں ویلے ݙیندے ہن۔ بالکل۔ ایویں غزوہ حنین دے موقع تے جیویں تہاکوں پتہ ہے، بہت سارا مال آیا، صفوان کوں 100 اٹھ ݙیندے پئے ہن، حتیٰ کہ جیڑھا جیڑھا آندا صفوان کوں 300 اٹھ ݙتے نے۔ ہک دفعہ ݙتے نے، ول ٻی دفعہ، ول ٻی دفعہ، حتیٰ کہ 60 بندے ایجھے ہن جنہاں کوں 60 60، 100 100 اٹھ ݙیندے ڳئے۔ سبحان اللہ۔ اور حیران تھیسو تساں، انہیں 6000 دے لگ بھگ ݙسیندن مورخ، قیدی جنگی جیڑھے ہتھے آئے ہن۔ ہݨ اصول تاں اے ہا، تساں جیویں پہلے ݙسا چکے ہو کہ اے ہک ٻہوں وݙی اینٹیٹی ہئی یا انہاں دی جائیداد ہئی یا ترکہ ہا۔ ہݨ او تقسیم کریندا۔ لیکن حضور نے تحریک فرمائی ہے، میں ݙے تے ݙتن صحابہ رضی اللہ تعالیٰ عنہما، تہاکوں میں مختلف کوئی 10 انہیں کوں ݙتم، پنج انہیں کوں، پنج انہیں کوں، پنج انہیں کوں۔ لیکن میݙی دل دی خواہش اے ہے مارکا کہ انہیں کوں تساں چھوڑ ݙیو۔ صحیح۔ ہݨ انہیں وی لبیک و یا سعدیک ہوں ویلے فوراً انہیں کوں فری کر ݙتے۔ اے خیرات۔ اوں زمانے جنگی قیدیاں کوں چھوڑݨ دا تاں رواج کائنی۔ رواج ولا ڳچی پوسن۔ ݙو طریقے چلدے ہن۔ یا اوکوں مار گھتو۔ مار گھتو۔ او راضی ہن ایں چیز تے۔ پچھلے وی رو پیٹ کے بھئی جیڑھا قیدی ڳئے او مری ڳئے۔ نمبر 2، یا انہیں کنے اتنا مال گھنو تاوان دے طور تے، فدیے دے طور تے، جو او پیسے ݙیون، اوندے نال ولا جنگی سامان گھن کرائیں انہاں دا مقابلہ کرے تاں ول بھڑسن۔ بالکل۔ ایہے ݙو طریقے چلدے ہن۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جود و سخا نے اے رنگ ݙکھالے کہ آپ نے تریجھا طریقہ دنیا کوں تعارف کروائے کہ مارکا اے وی طریقہ ہیوے، نہ صرف اے کہ انہیں کوں چھوڑ ݙیو، بلکہ انہیں کوں مال وی ݙے کے روانہ کرو۔ کہ مرضی آوے تاں تہاݙی مرضی ہے۔ بڑی خوشی نال ایندے نال ایکوں ویچ کرائیں، اسلحہ گھنو، تلواراں گھنو، جو شے گھنو، آ کے لڑو، تہاݙی مرضی، نہیں تاں ونڄو۔ یعنی اے جود و سخا دا منظر آپ دے بحیثیت بادشاہ ہووݨ دے، حاکم ہووݨ دے وی چلدا پئے۔ بطور انفرادی وی اساں ݙیکھ آئے ہیں جو چلدا پئے۔ جو تساں ہک واقعہ ݙسیا ہا جو ہک قیدی بݨ کے آئے۔ او حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بیٹی دا گھر والا ہا۔ ہݨ اوں کنے فدیہ گھنݨا ہا۔ ابو العاص، حضرت زینب دے گھر والے۔ کوئی شے کائے نہیں۔ ٹھیک۔ ہار ݙکھیندن۔ اچھا۔ جو بھئی اے گھنو میݙے کولو ہے۔ او حضرت زینب بھیڄیندن ہار۔ سبحان اللہ۔ جیڑھا انہیں کوں انہیں دی امی ݙتا ہا۔ شاباش ہے، حضرت خدیجہ۔ جہیز دے وچ جیویں ݙاج ݙیندن، شادی دے موقع تے ݙتا ہا نے۔ ہݨ انہیں حضور دی بیٹی نے او پیش کیتے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کوں کہ میݙے گھر والے پائے دی طرفوں اے فدیہ آندا پئے۔ فدیہ آندا پئے۔ ہݨ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کوں تاں اپݨی یاد آ ڳئی ہے کہ اے تاں میݙی پیاری بیگم نے، اپݨی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا نے ݙتا ہا۔ ہݨ ایویں نہیں معاف کریندے پئے۔ صحیح۔ صحابہ کولوں مشورہ کر کریں کہ یارو، اے تاں اوہو اے۔ تے صحابہ وی پہلے رڳ شناس پہلے ہی ہن۔ ہاں، چہرے دے اتار چڑھاؤ پہلے ݙیہدے ٻیٹھے ہن۔ اتے ہی او گھومدے ہن۔ اے نہ ہئی کہ ہروبھرو آکھݨا پووے تے تاں انہیں تے فرق پوسی۔ او تاں ݙیہدے ٻیٹھے ہن پہلے۔ بالکل صحیح۔ انہاں آکھے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، ایں جوان کوں بغیر فدیہ دے چھوڑ ݙیو۔ چھوڑ ݙیو۔ اور اوندے اتے تساں وت ولا عنایت ݙیکھو رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی کہ ایندے صدقے ہݨ اے جیویں ہک دفعہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے مشکاں کشیاں پیاں ہن، انہاں دے کراہوݨ دی آواز آندی ہئی تے ایݙے ایݙے پاسا مریندے ٻیٹھے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہاں کوں پتہ لڳ ڳیا کہ حضور کوں اپݨے رشتہ دار دے کراہوݨ دی آواز آندی پئی ہے، تے انہاں مشکاں ونڄ کے ڈھلیاں کروائیاں۔ ہݨ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا مساوات یا سخاوت دا برتاؤ ݙیکھو، انہاں آکھیا سارے قیدیاں کوں ہݨ تساں ایویں جیڑھے ٻئے پکڑے پئے ہن، انہاں دے جیویں پچھوڑکی ٻدھی پئے ہو، انہاں کوں ڈھلا کرو۔ تے اے وی ایویں ہک ولا نمونہ ݙکھائے۔ میں ہݨ تہاکوں آخر دے اتے میں اے ݙسیساں جو اے او تعلیمات ہن، او نمونے ہن جیڑھے آپ نے ساکوں ݙکھالین بھئی تساں وی آوݨ والے نسلاں انہاں کمیں تے ٹرݨے۔ ہاں، جہاد بالمال تے حصہ گھنݨے۔ ہݨ او جہاد بالسیف والا تاں رہ وی نہیں ڳیا۔ نہ، نہ، اللہ دے فضل نال اینہی ڳالھ کوں بیان کریندے ہوئیں آپ دے سچے غلام تے سچے عاشق حضرت مرزا غلام احمد قادیانی فرمیندن، انہیں ساریاں ڳالھیں کوں سامݨے رکھیندے ہوئیں ذرا ڳالھ کوں سݨائے مارکا، ہاں دے کنے نال سݨائے۔ ٹھیک۔ ہݨ آسمان دے تلے صرف اور صرف ہکو ہی نبی ہے، ہکا ہی کتاب ہے۔ یعنی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھا اعلیٰ ہے، جیڑھا افضل ہے سارے نبییں کولوں، جیڑھا اتم ہے تے اکمل ہے سارے رسولیں کولوں، جیڑھا خاتم الانبیاء ہے تے جیڑھا خیر الناس ہے۔ ایندی پیروی نال خدا ملدے وے۔ ہݨ اساں ایہے ڳالھیں ݙٹھیاں ہن نا، جو اساں وی اوہے چیزاں اپݨے اندر اپناؤں۔ خیر الناس بݨیجے۔ ٹھیک۔ انہیں دی پیروی نال خدا ملدے وے، تاں اندھیریں دے پردے ہٹدے نے۔ ہیں جہان دے وچ سچی نجات دے آثار ظاہر تھی ویندے نے۔ قرآن شریف جیڑھا سچی تے کامل ہدایتیں تے تاثیریں تے مشتمل ہیوے، جیندے ذریعے نال حقانی علوم، معارف ساکوں حاصل تھیندن اور انسانی کمزوریاں تے گناہ کولوں دل پاک تھیندے۔ انسان جہالت تے غفلت تے شبہات دے پردیں کولوں نجات پا کے حق الیقین دے مقام تے آ کے پہنچ ویندے۔ او ایہو نبی ہیوے آسمان دے تلے، ایندی پیروی دے سوا کوئی چارہ کائنی ہے۔ ایویں تساں ݙیہدے ہوسو جیڑھے ویلے آخری ٹائم آندے ٻڈھیپے ویلا، عموماً حرص، لالچ دنیا دی زیادہ تھی ویندی۔ ہاں، بالکل۔ حالانکہ ہووݨا تاں اے چاہیدے کہ صدقہ جیڑھا ہے صحت دی حالت تے ݙتا ونڄے۔ جیلے تساں مرݨ دی کندھی تے ہو، صدقہ تہاݙا خیرات ݙیوݨ ہی فضول ہے، مال تہاݙا نہیں ہݨ۔ لیکن ہوں ویلے انسان مٹھ گھٹی پیا رہندا۔ مٹھ ولا ہی گھٹی پیا ہاں، بالکل۔ ہݨ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کردار تساں جیڑھا ساری دنیا دی خاطر سجھ ہن، انہاں دا ݙیکھو کہ آخری وقت اچ یاد آ ویندے۔ سبحان اللہ۔ عصر دی نماز اتے پڑھدے ہوئے دیگر دی نماز ویلے کہ گھر اچ سونے دی کوئی روڑی رہ ڳئی، کوئی کچھ دینار رہ ڳیا۔ سبحان اللہ۔ فوراً حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا کنے منگوا کریں او تقسیم کر ݙیندن۔ سبحان اللہ۔ ایویں اللہ سئیں قیامت والے ݙینہہ آکھسی بندے کوں کہ یاد ہیوے میں بھکھا ہامی۔ سبحان اللہ۔ تساں میکوں ٹکر کھلایا ہا، ݙتا ہاوے۔ میں پیر عریان ہامی، تساں میکوں جتی پلائی، اے پوائی ہئی۔ میں اتوں عریان ہامی، میں کپڑے پوائے ہاندے یا بیمار ہامی۔ تساں اے کم نہ کیتا۔ ہݨ او بندے آکھسن، اللہ سئیاں، توں تاں انہاں چیزیں کنے ہیویں ہی آزاد، بے نیاز ہیویں، توں کݙاں جتیاں کپڑے تے اے پاوݨ والا ہیں؟ او آکھسی نہ، ایہو جیہا میݙا بندہ ہا۔ او در حقیقت او ݙوجھے الفاظ جیویں تساں ݙسیندے پئے ہاوے کہ خلقت، الخلق عیال اللہ۔ اللہ تعالیٰ دی مخلوق انہاں دے ٻال ہن۔ اوہ تاں ٻال نہیں، قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد، لیکن استعارے رنگ ݙسیندے پئے۔ اللہ تعالیٰ آکھسی، تیں واقعی اوکوں نہ جتی ݙتی ہئی، نہ ݙتی ہئی۔ او میکوں نہ وی ݙتی۔ میکوں نہ وی ݙتی۔ تاں میݙے بھراوو، ہݨ آخر تے اساں ݙیہدے پئے ہیں کہ معیار کیجھاں بلند ہا آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دا، اور اساں ہݨ ایکوں اپناوݨ دی کوشش کروں۔ پیسے کنے، کمی کنے کݙاہیں نہ ݙرائے۔ کیویں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اور انہیں بعد انہاں دے عاشق صادق حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام نے ساکوں فرمایا کہ میکوں اے ݙر کائنی تہاکوں تنگی تے غربت تے افلاس آویسی، میکوں اے خوف ہے، اے ݙر ہے کہ مال تہاݙے کولوں اتنا آسی کہ تہاکوں اے وڳاڑ نہ ݙیوے۔ لہذا میݙے دوستو، ساݙا اے فرض بݨدے، اساں پوری کوشش کروں کہ ساری استطاعت جتنی وی ہے ساݙی، اساں ایں مالی تحریکات اچ لبیک آہدے ہوئے اساں پورا حصہ گھنوں، اساں اے قطعاً نہ ݙروں۔ خدا خود می شود ناصر، گر ہمت شود پیدا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میں آخر تے شکریہ ادا کریندے ہوئے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔